Bonsoir les TSB, les TSSD, معكم حورية. Dans cette partie, on va parler des diagrammes de Gantt et de Pareto pour la réalisation d'un projet. Et ensuite, on va parler du diagramme de Pareto pour l'étude des phénomènes. Alors, بالنسبة le diagramme de Gantt كيف كتشوفوا قدامكم هو في الأول تيكون على شكل ان تابلو فيه لي طاش وفيه لا دوغي ديال هاد لي طاش هادو وفيه لي طاش انتيريور. ça veut dire chaque tâche عندها une autre tâche qui la précède اللي كتجي قبل منها وكنحولوه على شكل مبيان. هو كيف كتشوفوا قدامكم فيه لي طاش في هاد لاكس هذا وفلاكس دي فالور وفلاكس دي زابسيس كتكون لا دوغي اما هنا الفوق. هنا عندنا لا طاش الاولى بحال لا دوغي ديالها سا بو اتر هنا مثلا 3 زور ولا 3 جور ولا 3 موا. لا طاش الثانيه غادي تكون لا دوغي ديالها هي هذه. لا طاش الثالثه اي انسي دو سويت. بارفوا لي طاش كي il débute il commence en même temps. بحال دابا مثلا هاد لا طاش هذه لا دوزيام طاش elle peut débuter, elle peut commencer تيمكن لها تبدا en même temps que la tâche 3 وهذه غادي تكون هنايا ainsi de suite. بالنسبة le diagramme de Gantt هذا هو التعريف ديالو. Couramment utilisé en gestion de projet est l'un des outils les plus efficaces pour représenter visuellement l'état d'avancement des différentes activités tâches qui constituent un projet. يعني كنشوفوا من خلاله les tâches et l'avancement ديالهم يعني الأعمال والتتابع ديالهم. La même chose pour le diagramme de perte, mais le diagramme هذا il est plus profond في l'analyse ديالو. حتى هو تيكون على شكل تابلو تيكونوا فيه لي طاش ولا دوغي ديالهم ou les tâches antécédentes, c'est-à-dire la tâche qui précède une tâche qui précède une autre. إذن كيفاش تيتم التحويل ديالو للمبيان؟ هنا بالنسبة لهاد 1 2 3 4 5 6 7 هذا لي زيتاب المراحل تتعني المراحل. المرحله الاولى ملي غيبدا لو بروجي المشروع مثلا غيبدا من هنا. اذا لا طاش ا elle va commencer ici وبما ان لا طاش ب elle va commencer en même temps que a ها هي الى débuter ici. هاد 6 5 4 5 6 4 6 هادو كيعنيو لا دوغي نتاع لا طاش المده ديال لا طاش. الوغ هنا عندنا هنايا عندنا هنا لا طاش ا بي. الوغ سي جات مورا ا. بوركوا ما جاتش هنا مورا بي؟ بور اون سامبل ريزون كو لا طاش سي لونتيسيدون ديالها لا طاش اللي قبل منها كانت ا مي با بي. et on continue comme ça jusqu'à la fin du projet. Alors, بالنسبة le diagramme de PERT en anglais, Programme Evaluation and Review Technique, est une méthode conventionnelle utilisable en gestion de projets planification développée aux États-Unis par la marine américaine dans les années 50. Elle fournit une méthodologie et des moyens pratiques pour décrire, représenter, analyser et suivre de manière logique les tâches et le réseau des tâches. إذا هنا تتبع بشكل منطقي الأعمال والنشاطات والطريق اللي غادا فيه والمسار اللي غادا فيه à réaliser dans le cadre d'une action à entreprendre ou à suivre. وهذا le diagramme de perte est le plus profond في l'analyse ديالو que Gantt. دابا هنا حداكم le diagramme de Pareto. Le diagramme de Pareto تيتخصص في دراسة الظواهر في المجتمعات. Alors Monsieur Pareto بعد واحد الدراسات en Europe لقى بأن 20%
من الأسباب تتعطينا. إلا كانت عندنا 100% ديال الأسباب، 20% فقط منها تتعطينا 80% من النتائج. مثلا ناخذ حوادث السير، كتكون عندنا مجموعة من حوادث السير، ولكن حيت كندرسوا السبب الرئيسي وراء حوادث السير كنلقاو إما السرعة أو عدم احترام قانون السير أو الحالة الميكانيكية. هما أسباب ثلاثة تيعطيونا 80% من حوادث السير، alors que الأسباب الباقية الأخرى ما كتشكلش تأثير كبير. إذا تيكونوا هاد ثلاثة الأسباب اللي هما 20%. هنا عندكم لو دياغرام دو غانت دو باريتو باردون، تيكون حتى هو على شكل طابلو، كنديروا فيه بعض الحسابات كنديروا فيه بعض الحسابات، كنديروا المجموع وكنحولوا المجموع ديال الظاهره لدي بورسونتاج، ومن بعد كنحولوه لهاد لو دياغرام اللي كتشوفوا قدامكم. هنا كاين المجموع مثلا هنايا ديال العوامل، ها هو هنايا عندنا مجموع العوامل، وعندنا بعد ما حولناهم لدي بورسونتاج درنا التقاطع ديالهم. هاد التقاطع اللي بالخضر اللي كتشوفوا قدامكم تتبقى هنا ثلاثه العوامل كيشكلوا 20% من مجموع العوامل المؤثره في ظاهره معينه. Alors le diagramme de Pareto est un graphique représentant l'importance de différentes causes d'un phénomène. Ce diagramme permet de mettre en évidence les causes les plus importantes. تيوضح لنا الأسباب الأكثر أهمية sur le nombre total d'effets, ainsi de prendre des mesures ciblées pour améliorer une situation. كنشوفوا الأسباب المهمة في ظاهرة معينة وكنحاولوا معالجتها من بعد. Bonne chance. Si vous aimez les vidéos, je vous prie de cliquer j'aime. Merci.